جوڑی رل کے کھڑے سہرا دی تصویر نبی دی بن دیئے جوڑی رل کے کھڑے سہرا دی تصویر نبی سمجھ آنے گی بھائیوں کو اللہ پاک آپ کام میں مزید برکت عطا فرمائے جاگیر نبی دی بن دیئے پھر ماپ کے دستے صحیح کتنی جاگیر نبی دی بن دیئے کنڈلا کے دیکھو میمہ تو تنویر نبی دی بن دیئے کربل تو لے کے طیبہ تک طیبہ تو لے کے شام تائیں کربل تو لے کے طیبہ تک طیبہ تو لے کے شام تائیں سارا سفر اے سیدہ زینب دا تشہیر نبی دی بن دیئے سارا سفر اے سیدہ زینب دا تشہیر نبی دی بن دیئے جوڑی رل کے کھڑے زہرا دی تصویر نبی دی بن دیئے